بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما سرزیگ دوچیں، دو رنگے سرزیگ اور اشی توکا پدا ما کلر مان کنیں۔ بیا چاریں کہ ما چے طریقہ ءَ دوچیں۔ درستاں چہ پیسر ما زرتہ یک ناسی بندیکے اور اے ناسی بندیکا ما ادے چیرا چو کشاں۔ اشی چہ بعد ما اسٹارٹ کنیں وتی سرزیگ ءِ دوچگا۔ درستاں چہ پیسر ما ادا اے طریقہ ءَ چو یک ڈکے جناں، چہ چیرا کشاں۔ اشی ءَ بعد پدا اشی نیما چہ ادا ما یک ڈکے جنیں چو کشنی۔ اے طریقہ۔ اشی ءَ بعد پدا دگہ یک ڈکے اشی کشا جنیں نا۔ اشی کشا کہ جت چو کشت، اشی برابری ءَ دگہ یک ڈکے پدا ہمدا جنیں۔ اے طریقہ دگہ یک ڈکے پدا اشی ءَ کشا جنیں۔ اے بیتاں سئے ڈک اور اے ڈکا پدا ادا جنیں۔ پدا اے ڈکا ادا جنیں، اے بیتاں چار ڈک اور اے ڈکا پدا ہمدا جنیں۔ ما چیچو ڈک جنگی ایں؟ پنچ ڈک۔ یکے رنگے گا مارا پنچ ڈک جنگی ایں۔ اے بیتاں پنچ ڈک۔ اشی بعد ما وتی دومی کلر ءَ اسٹارٹ کنیں۔ دومی رنگ زردے ما زرتہ۔ اے سرزیگا ما ٹٹانی رنگ کنگایاں۔ ٹٹ زرد و ناسی آں، گڑا اے سرزیگ ہم اے زرد و ناسی بیتیں۔ گڑا اشیا ما نی کجا جنیں؟ اے بن بنا یک ڈکے جنیں۔ اے طریقہ۔ اشی ءَ چہ بعد پدا اشی کشا ادا یک ڈکے جنیں۔ اشی ما کشیں۔ اشی بعد چو کنیں، اے ناسی کہ جتا، اے ناسی ءِ یک تلے اے کپا کنیں اور اے تلے شما ما وتی ڈکا جنیں۔ اشی بعد پدا اشی بنا جنینی۔ اشی بعد پدا اے کپا دگہ یکی ءِ شما جنینی، مطلب پنچ ڈک ما جتگا۔ اے پنچینانی شما ما یک یک ڈکے جنان کنیں۔ اے طریقہ۔ اے منی چارمی ڈک بیت۔ چارمی ڈک ءِ شما ما چارمی ڈک جت۔ اشی بعد اے پنچمی ڈک ءِ شما ما وتی اے پنچمی ڈک ءَ جناں۔ اے طریقہ۔ اشی بعد اشی ءَ ادا چی چو جہل ءَ کشیں۔ اے کہ ما کشت، اشی ءَ چہ بعد پدا ما وتی ناسی بندیک ءَ زیراں۔ پدا ما ادا اے ناسی بنا و زردے شما ما وتی ناسی بندیک ءَ کشاں۔ اشی بعد پدا اشی کشا جنینی۔ اشی چہ بعد پدا اے پنچ دانہ ڈک کہ جتا، اے پنچیں ڈکانی شما یک یک ڈکے ما جنان کنیں۔ او دگہ پنچ ڈک جنیناں۔ پنچ ڈک اشی شما جنیں اور پنچ ڈک پدا اے کپا اشی کشا جنان کنیں۔ اے طریقہ ءَ مئے سرزیگ دوچان بیتیں۔ چار ڈک بیتاں اور اشی گوما پدا اے پنچ ڈک بیتاں۔ اے طریقہ ءَ بیتاں پنچ ڈک۔ گڑا اشی ما ادا چہ تک اینچکا کائیں دوچینیں، اشی بعد ادا چہ ما رنگ مان کنیں۔ نی رنگا چے طریقہ ءَ مان کنیں، بیا چاریں۔ یعنی زردیں، زرد ءَ بعد کہتے میں شونزے بندیک۔ شونزے بندیک ءَ ادا جہلا ما اے طریقہ ءَ کشیں۔ نی چونی کنیں؟ اے ناسی ءِ بن بنا جنینی۔ دوچانی کنیں۔ انچو کہ پنچ ڈکے زردیگاں، اے زردے پنچیں ڈکانی شما پدا ما شونزیں ڈکا جنان کنیں، روان کنیں۔ طریقہ بالکل ہمائیں، بس کلر ادا چینج باں۔ ہمے ادا نی ما ششیں کلراں دوچاں۔ چونائی دو کلر سرزیگی، بلے ما اشیا پدا توکا کلر مان کناں۔ چیا کہ زیادہ تر شوق تر لگیت اے وڑا۔ اے بیت چار ڈک۔ اشی چہ بعد ما دگہ یک ڈکے ادا جناں۔ اے بنتیں پنچ ڈک۔ یعنی شونزیناں۔ شونزا چہ بعد پدا چے دوچگ بیتیں؟ ناسینا۔ اشی بعد ما پدا شونزا چہ بعد ما کناں ناسی بندیکا۔ اے بیت مئے ناسی بندیک، نی ناسی بندیکا اے ما سہرے گو شونزے شما کشاں۔ ہمے طریقہ ءَ پدا پنچ ڈک جناں کنی۔ اے بیتاں دو ڈک۔ اے بیتاں سئے ڈک۔ اے بیتاں چار ڈک۔ اور اے بیتاں پنچ ڈک۔ نی اے ناسی چہ بعد چے کئیت؟ سیاہ۔ ما وتی سیاہ نی اسٹارٹ کنیں۔ نی اے سیاہیں بندیک کہ مئے ناسی شما و شونزے گا ما سیاہ دوچاں کنیں۔ اے بیت پدا مئے اسپیتیں بندیک، اے اسپیتیں بندیک ءَ ما پدا ناسی ءَ گوں سیاہ درمیان ءَ کشیں اور جنیں پنچ ڈک۔ اے بیت مئے سبز اور سبز ءَ ما ادا اسپیت درمیان ءَ و سیاہگ ءَ کشیں اور جنیں دگہ پنچ ڈک۔ زردیں کلر ءَ پدا اے سبزیں ءَ و اسپیتیں درمیان ءَ کشیں ما جنیں پنچ ڈک۔ بیت سئے۔ انی اے زرد ما دوتکناں۔ زرد ءَ بعد پدا چے کئیتیں؟ شونزنا۔ شونز ءَ بعد ناسی، پدا اسپیت، سیاہ، اسپیت، سبز۔ مطلب اے ششیں کلر ما کہ دوتکگاں، اے ششیں کلر ءَ ما پدا ریپیٹ کنیں۔ گڑا اشیں اے رنگ بیتا ریپیٹ، مطلب ادا اے رنگ پدا ڈبل ما مان کتگاں، چہ اسپیت ءَ چہ دوئیں، شونز ءَ چہ دوئیں، سبز ءَ چہ دوئیں۔ ایشی ءَ چہ بعد ما اسٹارٹ کنیں پدا وتی زرد ءَ اور ناسی ءَ، اے طریقہ۔ زردے گوں ناسی ءَ دوچگ ءَ پدا ما وتیگا اسٹارٹ کنیں۔ طریقہ۔ گڑا اے بیت مئے سرزیگ ما دوت کمپلیٹ کو، ادا رنگ ما انچو دوت، پدا ادا پدا کلر ما کتا، پدا انچو دوتکا اور ادا چہ پدا کلر ما کتا اور پدا اے دوتکا۔ اے طریقہ مئے سرزیگ دوچگ بیت، کمپلیٹ بیت۔ ما امید کناں کہ شما شریں طریقہ ءَ سکت۔ اگاں شریں طریقہ ءَ سکت، گڑا من دعا انت کو ضرور یاد بکنیت۔ باز باز خیال بدارے، اللہ میارے۔